السلام عليكم ورحمة الله إخوتي الطلبة، مرحبا بكم في هذا الفيديو الجديد. راح نشوف فيه إن شاء الله واحد إكزرسيس دان لونغل سوليد. نعرفو شنو هو لونغل سوليد. دونك نبداو. اون كونسيدير ان كون، عطاونا واحد الكون هو هذا ان كون، بالعربية كيتسمى مخروط دوراني. ان كون d'axe au Z، عنده واحد المحور دوراني سميتو au Z، de sommet O et de demi-angle au sommet alpha. Première question, calculer la surface S de la calotte sphérique définie par l'intersection du cône avec une sphère de centre O et de rayon R. دونك على برك سيدا. دونك اش جايين في السؤال؟ جايين حسبوا لنا لا سيرفاس، حسب لا سيرفاس ديال الكالوت سفيريك، يعني المساحه ديالو. دونك هذا هو لو كون، ان كون بالعربيه كما قلت لكم هو المخروط الدوراني. عنده المحور الدوراني هو الزيت، كيتسمى لاكس الزيت. دونك في هذه الحاله دونك لا سيرفاس، دونك لا سيرفاس ديال ان كون est défini comme ça. Donc dit S est égal dit L1 dit L2 avec. دونك شنو هي ديت L1؟ كتعتبر واحد اون سيرفاس، اون بتيت سيرفاس هنايا كترسمها. هذه ديت L1 وهذه ديت L2. دونك ديت L1 عندنا واحد تيتا كنخدمو هنا لي كوردوني سفيريك، تيتا هنايا وهنا في. دونك هنايا الا شدينا هنايا اون بتيت اليمون، هذا سميتها ديت تيتا، ها هي. هاد المسافة هي R، وهذه هي ديت L1 اللي هي هذه رسمناها. دونك في هذه الحالة ديت L1 شحال غتساوي؟ ديت L1 غتلقى فيها هي R ديت تيتا. علاش؟ إلا حسبتي أخي الطالب، إلا حسبنا طونجونت ديال تيتا هنايا، اش يمكن نحسبوها؟ طونجونت ديال ديت تيتا، دونك اللي هي ديترمين هذاك طونجونت ديال ديتا، بما انه ديت تيتا لونغلي تري بسي، يعني ديفلوبمون ليميت، يعني ايكيفالون، يعني تقارب ديت تيتا. دونك اللي هي الطونجونت ديال تيتا هي دوك المقابل على المحاذي. دونك غتلقى فيها ديت L1. دونك عندنا الشكل هو هذا نرسمو ليه، نعاودو ليه. هذه هي ديت تيتا. عندنا هذا، دونك طونجون تيتا كتساوي ديت L1. دونك لاحظوا ديت تيتا كتساوي طونجون تيتا هي على R. دونك في هذه الحالة دونك في هذه الحالة دونك ديت L1 إتيكال R ديت تيتا. نفس الطريقة بالنسبة لديت L2. دونك غتلقى فيها هي R ديت في. دونك اللي هي كتساوي R سينوس تيتا ديت في لي كوردوني سفيريك، لأن هذه هي R سينوس تيتا ديت في. دونك في هذه الحالة دونك إلا عوضنا أخي الطالب، دونك إلا عوضنا دونك ديت اس إيتيغال. دوك اش نديرو؟ نعوضو ديت L1 ونعوضو ديت L2. دوك نعوضوها هي R ديت تيتا R سينوس تيتا ديت في. Donc il y a est égal R au carré
R au carré sinus θ dθ diffus. Donc il a la surface S qui a deux intégrales. La première intégrale nous avons de P, nous avons de P. واحد انتجرال الثانية نسمولها مثلا من 0 حتى الفا. الفا نفترضوها هنايا هي هذه الفا، صافي، هذه هي الفا مثلا ديال هذا ديال ار كاري ار كاري سينوس ثيتا دي ثيتا diffus. Donc est égal, donc هذه 2 بي ديال donc avec لاحظ جيدا أخي الطالب al fut borné entre 0 et 2 p. Θ borné entre, donc θ, c'est ça θ, 0 حتى الألفا. Donc il est égal 2p r au carré. لأن علاش؟ لأن الانتجرال ديال من 0 حتى 2 بي ديال دي فو هي 2 بي، غيبقى لينا هاد الانتجرال من 0 حتى الفا سينوس ثيتا e d θ. Donc on sait que l'intégrale de sinus θ dθ est égal à quoi? Est égal à moins cosinus θ. Donc ce qui implique l'intégrale 0 alpha sinus θ dθ. Donc كنعرفوا الانتجرال ديال هذا سينوس ثيتا هو موان كوسينوس ثيتا. دونك يتيغال l'intégral donc هكا donc موان كوسينوس من 0. دونك اخي الطالب هادشي غير علاقات رياضيه. دونك يساوي موان كوسينوس الفا plus cosinus 0 est égal moins cosinus alpha plus واحد. لماذا؟ لأن كوسينوس ديال 0 هي واحد. donc finalement donc la surface du camp d'un camp est égale à 2p r au carré entre parenthèses 1 moins cosinus alpha
شنو هي هذا؟ هاد الفا سي ان سومي. فين هو السومي؟ هو هذا لو سومي، قمة ديال مخرج الدوران. دونك سي سا. دونك هذا هو لا سيرفاس ديال لو كون اللي طلبوا لينا في السؤال الاول. دابا نشوفوا السؤال الثاني. déduire l'angle solide oméga sous lequel on voit la surface S à partir du point O en fonction de alpha. Bien, déduire l'angle solide. Donc l'angle solide, l'angle solide au point O. Donc l'angle solide au point O est égal S. هذه علاقة أخي الطالب. l'angle solide au point O هي S la surface sur R au carré. donc كنعرفوا بلي أنه S شحال كتساوي S est égal d'après la question 1 on a 2pi R au carré la surface ديال le con هي هذه entre parenthèses 1 moins cosinus alpha. Donc ce qui implique, donc il est donné S divisé par R au carré est égal à quoi? S مقسوم على R au carré, il reste de P entre parenthèses 1 moins cosinus alpha. Donc c'est ça. Donc c'est ça l'angle solide au point O de con en fonction de alpha est égal à 2P entre parenthèses 1 moins cosinus alpha. C'est ça la réponse. Donc la question 3. Déduire l'angle solide sous lequel on voit tout l'espace. Donc on voit tout l'espace. Donc question 3. Donc pour que l'angle solide sous lequel on voit tout l'espace donc il faut que oméga de l'espace est égal à 4p. C'est ça. Donc pour que l'angle solide sur lequel on voit tout l'espace, il faut que oméga كتساوي 4p.
pour un plan infini, donc pour un plan infini خص تكون عندنا الشرط اللي خص تكون عندنا الفا كتساوي بي سور 2. donc وعندنا اخي الطالب عندنا في لا كيسيون 1 عندنا دابخي لا كيسيون 1 دابخي لا كيسيون 1 اخي الطالب donc d'après la question 1 اش لقينا بانه اس كتساوي 2 بي ار او كاري entre parenthèses 1 moins cosine الفا. donc الا كتساوي هذه الفا donc الا عندنا بلون انفيني يعني خص تكون الفا كتساوي بي سور 2. donc الا كتساوي بي سور 2 الفا كتساوي بي سور 2 شحال كتساوي كوسينوس كوسينوس ديال بي سور 2 اي ديال 0. donc اوميغا في هذه الحاله pour un plan infini il reste de P. لأن أوميغا en général donc la surface donc أوميغا en général شحال كتساوي هي S sur R au carré pour un plan infini خاص تكون ألفا égal à P sur 2. B. Déduire l'angle solide sous lequel on voit une face d'un cube depuis son centre. donc pour un cube بالنسبة للمكعب شحال لي فاس عنده pour un cube شحال لي فاس عنده عندنا 6 ديال لي فاس قلنا 6 فاس. اش كاين هادشي دونك اش كاين هادشي انه دونك pour donc on a aussi l'oméga donc oméga ديال l'espace tout l'espace d'après la question 3 لقينا فيها يعني l'espace كامله لقينا فيها هذه 4 p كاينه ولا لا سي سا وي ça veut dire quoi لاحظ اخي الطالب دونك الا بغينا لوميغا ديال واحد لافاس ديال الكوب وكيف كنعرفوا بلي عندها عند الكوب المكعب عنده 6 ديال فاس. دونك الا بغينا هذه هي الطريقه الا بغينا نحسبوا لوميغا ديال الفاس ديال الكوب كنديروا ها هي القاعده كنديروا اوميغا ديال ليسباس مقسومه على لي فاس ديال الكوب اللي هي شحال 6 ديال لي فاس اللي عندنا. دونك يتيغال دونك اوميغا ديال ليسباس هي 4 بي d'après la question 3 sur 6. donc غتخسر 4 على 6 غيبقى لي كي ريست 2 sur 3 بي. هذا هو اوميغا ديال واحد لافاس في الكوب اوميغا ديال لونغستو ديال واحد لافاس ديال الكوب هادي. دونك اوميغا ديال لافاس ديال واحد الكوب فاس كوب est égal à 2 sur 3 pi. Voilà la dernière question. Merci de votre attention et bon courage.